انہاں دے بعد ذاکر اہل بیت عون توقیر کربلائی، انہاں دے بعد بحر المصائب شہنشاہ مصائب ذاکر رمیز خان شاہانی صاحب۔ آواز بلند صلوات۔ بسم اللہ، دعا امام زمان علیہ السلام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللهم كن لوليك الحجة بن الحسن صلواتك عليه وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك وتمتعه فيها طويلا۔ یا رب محمد وآل محمد، رب صل على محمد وآل محمد، وعجل فرج آل محمد۔ بلند صلوات پڑھو جو میں ذکر پاک شروع کراں۔ صلوات دا پڑھنا عظیم عبادت ہے، اچی صلوات پڑھو۔ صلوات کی سوغات ہے 14 کے واسطے۔ نیاز حسین بسم اللہ، توجہ کرنی ہے، بس مختصر ٹائم وچ حاضری ݙیواں۔ صلوات کی سوغات ہے 14 کے واسطے، ہر ایک حسین بات ہے 14 کے واسطے۔ ارے صلوات کا ہونا ہے اس بات کی دلیل، کیوں یہ ساری کائنات ہے 14 کے واسطے۔ بسم اللہ، بلند تر صلوات۔ اے رب العزت، میں زینب ہاں، تیݙوں تنگ بازار دا موڑ اے، نہ ٹر سنگدی پر ٹردی ہاں، میکوں دین تیݙے دی لوڑ۔ بی بی آہدی ہے، نہیں اف کیتی توڑے امت بھڄایا ہے، تے میݙے ویر دی لاش تے گھوڑے۔ کیڑھی دعا کیتی ہے میݙی سیݨ، کوئی غیر محرم میݙے نال نہ ٻولے دربار دے ویندیاں۔ بازار دی زینت ہے وہ مرد ہوندن، تے مستور بازار دا راہ نہیں، بن فرض بازار کوئی آ وی ونڄے وہ کہیں غیر توں پچھدی راہ نہیں۔ او میں صدقے ونڄاں بی بی زینب توں، تے جیندے سر تے پاک دی ݙا نہیں، بازار توں گھن دربار تائیں وہ میݙی سیݨ کوں ملیا راہ۔